عمتا قولي ويتا تغنيس زيادة تركم كل عيون تنفرنج السرعة واي ماما سدلك زي كان سلال اللي لك الله سدلا كمان يوم كنت دعاني بنك وين تنصبوا كمان يوم كنت تنشكل مفزع خمسة ماي بامج الأصير إنتوا ما تشوفوا زي بتشوف مستعجل تكفي أو تعبي مع كرة الجامعي معكو يوم يخش ماما عرقت عطاري مسلك عرقت عطاري زاي ودي شرب طيب لكن أغمى شرب ولكم زادات كثري أتقم دلور كم ذو هناتا أبونا قراري كن كذي تبع حمياني أتعامل زونا فدك وإيش نمشي أي جبوا أني الكلام بهالنخطة بلا شوا وردتا ما تيجي تعال الو بالعبا يولع هاي اللي بيني زول بالعنده ولا قالوا حنسى على حري قبل حنسى على ما على رجلي قبل شيلوا بعيد بدل يعملوا النار ساعه الو انت سويت طنيه بالكندي تا حالف لفتو زلقي نايم تا الارجك نايم تا كحر شرو كو زعفيكيو مرعاكم شرو خمس على برش خيري انت مساوي على رجلي قبل يو كيزو لك شروس على رجلك قبرلكي ده على رجلك مفتحت فتن مرحانه النبي ايدي والت هذا قوال ريكي ناي تاها هونكا حد سبزي خايا غزابينو قريب كينو يتخدلو نندابوي انت زعشا زياد حراسك وقت ما مايك نمتي قول عيو نسودي يكونن قعدا قاري دا شميتن تلقي نولدا تخوين تقول عقيح خوينو نسخات تصلي من ديخا وسورة دا فريتا ناي نوزي ديخون اي كيح عندي انا دا امو تصلم دي اي ما يحقير اند زقيحو كاب قال ان اري خمسه خليت خو انت انا كيخو مخلت قبن دفار نسخا دا خميل كخو مختل قبر خيات فلطيخا ولا بل خريك ستارات ايران يري ديني مرمرح قبري قبر صاخا بداناتي كاسس تريد حديركا راح تقول عنينات تيكون نايمون يا حسد دبل قرمال حرقوا ماني دمس من تبعث لك اي زكويتنا ختم عركي زودي انت هذا ابا يسكم انت ما بوق ندهم مرعوك زورك واس بامنخ تسورني لا حرقوا تاي ساورتي مرعى دا صبو اندي اي كم زحمني تفلت انديخا قدم مرعى خلالي كاني ليكو ياويني زودي حباندو زي كنت خلالي تاي قبرل كان يري انت تاخلك ايا شو بوي خلايا يساوك ساعه تمرعوني رايح زهاي النمبر اقمي لهم مرعى كاي A few moments later بابا حقس انا كنت عمره خلالي تيكي هي دارقا سقايزها كوا طعم حيا واي قلعه هو ما عدى على قرة مرعى نايم تاي مرعى حجكون مرعي نخلل طبعا انا زين مرعى نمت هذه سقاي هذاكي مو سقا خاتي كانكو ناي سقا زمدكو لنا مالتيو هو انت سمعوا قاعد اتبزل بابا حقس حقا يا زودي عفت عدنا عات مسلت حالي اخ مسدل كاينا افلي لقمኛ ተከራይ ሁላችን ውጣ ብያለሁ ምክንያቱም ዋት ጨመረ ተከራይም ጨመረ አበቃ ይሄ ነው እኔ በዋት ልሰቃይ እንዴ ትወጣላችሁ ብያለሁ ትወጣላችሁ በቃ ዋት ጨምሯል ማረ የታለች ሰንበቱ ነይ ሰንበቱ የታለች ማኒ ወዳሽ እንትንም ወድስቴ ማላጎታ ማኒ ታይ ማንጋ ተይ እዚህ ጋር ስሚ የቤት ክራይ ጨምሯል ዋት ጨምሯል ትጨምራለች ማይችላ ታይ ማይችላ ነትም ማለፊን ብቻ እንደበለ ጀዴን ያኒ ከፈልቲ ካልሲ ከፈል እናንተ ቢካ ዊ ጃርቱቲ ነው ለፈከስ ጨጨፍቲ ለፈሲ ጎራቤታ ጨጨፍሳ ቲዳ በለ ተቆንጆ እንጁር በቃ እንደውም ቆይ እሺ ጽንሄ አካሲ ወይ وجوكله زانتاكم بزخبابي موق زبل ايو اسكي حدا ነገር ወልኝ አታዛንታና ተይዳ ፉሊ ኮይ አው ዝኸባብ ዘዛንታይ ማለት እዩ ፉሊ ያኔራ ካፍት ዛንታ ሓደ ክገልጽልካ ከለኹ ተባሰን ሰብ ስካርባ ይወቅዕን ለዓል 3 ሜትሮ ወሪድ ክምለስ ከሎ ብጫ ይጻጽሕ ነይሩ ዓድብል እቲ ኣነ ልቃሕ ዘልቃሕ ነይረ ምዕሮይ ትበል ካዕወይ ትበል እንቃዓይ ትበል ማለት እዩ ካባይ ልቆታ እንዳምፀት ኣባይ ትልቃሕ لقطة أطرحت متى لقطة عملية سدا ليش هو السخاء مالتي مسته ماني خالد إن مسته خجر مكة برمي دمسة همزي أجيره يصبر هو أي سكرم بسرعة يسكرم
بس ترعلسي بحرن صفا موصم لي ساغوا يغربك تاريخكم كاب بحر بيچلفا نغيركم من عندكم ግን حتى ነገር ተሐقኩም ነለ ታሪክ ይፋት ይስከፋነ አዎ ወልድ ገለ ጸብለልታ ነይርኩ ተኮለ ሕልፍቴሉ አንስቲ ቀምሸን ነግፋ خدكم ملاكم سخرلو خطرينا هلا ما يدست زلو አንተ መናሰይ ትኩረታት ምስተፈጠረ بطبل انت بطبل وزردي وسيس انت ذا قربتنا كل اثليت تغيره شفتكنا خربر تاجم لا قفاف مالتي تحزنني هنا اي تحزن انت ذاتك لا شاعر بتوتها انت حد حوي انت لما انا سامع يد انه هو ده لما انا سامع انه هو واي راديو زولته عزلنا اللي هلا مطا كرم افلا صلمتي هو سجدي موا حمرا اصل ازي بملو تدلي حدقكم تدلي حرسو وناني بعد يبلا الله منغست يبال تسو هو انت خميس لي كمل حسب بطريقه خمايلوا سمعيا راديو خميل ادبلك لكم انت حرقوا حوي انت خمي حبر زيولي تግራይ ዳ ምን ያትሆን ዘላ ዋይ መቀለ አክሱም ተንቤን ሽሬ አድግራት زيادة نزاري حز زيادة أنت قراري ومسي جنبار براي كاتر فينا هيدا هاي رسلنا الله أنا رسلنا الله امبي ودي بلاتا ودي درم بيتا ودي حطي حنس رأس ألولا زفرلني بدري حمني زنقر كان زواني تواصلني أنت تأخذ كله تتاتا أنا ماني هتأخذ لنا لخنا أنت مريت هيرستيز مثلني يس كيف يسحبني أنت لا بيا هذا يمكن كتاخذ لنا سمعني كوايدك في هاب كينداز بحالميتو يحسني ما تواشها تسوي أحمد أمريت يس حق هذا حتى أكن بركتين عندنا وتأخذ لنا كلتين أنا أكلينا لكله وغلتين كلتين أنا أكلينا كلتين أنت هذا من على علم سوسات اللي يمسنا ناس يس سمع حزب تقرأ ترى اللي حقرفه ترى اللي حسابنا سمع عندك إنه حدقو تودخ كاب تقرأ حديم كاسديد كاسي عادي سوايد إف أقولني ويا تاني كهدل ناس هم كاسيلك ناس هم يأثرقوا ملو تاي مسار طرح واي ودي أتاو علي تطفيو هني علي تطفيو أي فلتكوي زو فريح هنا أمي سقول النوري أنا حمي من قد ورا تلك تدور تلك تاي ماني دوي الصورة دوي تقبل هنا بودي هذا بابا كما إني عدي كما إني هرعدني هلوم دعمي نيو عقل سبته وزي بقى غفنا ديم قتلنا ديم ما يفلت بقى كنكينيو هذا ممكن يركب دي شكا عبد خايف كاير قدو بس خاخي ديك حركوس تاي بي جبر او خين كانوا دي راخي ولا لا لا حقوق في اتكم دا تاي كده راخي وين كان هذا بعلكم حقوق في وتختت لكم ولا رجعنا قص حاجه جزاك متي عديك እንደዚህ በቃ ገዛ ይحشن وا اخسدق وحي يقول ثلح كان ثلح نعول ثلح عبد خان عبد خانيتو انت ودي عبد خان عبد خان ثلح كان هي نفع عطيو هي مسألة ثلح دي متعقل عدي يطلع بمن داعي خمس بداية هاي تمسؤول ثماني ساعات تغيرنا خالي زورو وانا بوغر ولا يمسح قولا بوغر يمسح بوغر قديد يمسح انت فليتي ولا خلتصوا من دي راح تسمون يوسدلو بعد زغدان ساز غير كايا صقم لكم عدنا سلام رائي سلام وانت طميت مويت انت طميت كصدفني له واي انت مسح عند قربلات سويتي واي ندو انت نعخ اندي انت الا اندي انت مسح عند قربلنا
واي ساري ساري ولكن نعني مين ساري إيه أبزع بس ياخد السمي أخي يسمع عقوة أمان ديدا تويتي ساري خد بقولنا تيفلتان تغليلة ساري تبهل أي فلتني سيلا أبزع في بقى حتني أنسي أمي تندو أمي بخنت زي تهلدو أفكل صوي عقوة أنت قندي عتو تبلي أخي وا نساري سي أي فلتان يبقى فسي ما يفلتان قبل كله وا ساري تبهل سب أي فلتني يقول لك تاخذي قاتو تبلي مسح سقرب لا سيكي وا يلا نمسح أي صراحة نداو تاي مالتي مسح يلن أي صراحة كنت أسوي زايلن أي صراحة كنت مالتي كده تساري كنت له أسبزا يلن أسبزا تمالني جزاخن نجاو من قرشة هبني الكني تمالي قرشي بكنا أسبزا أنتوا تمالي قرشي بكنا أسبزا ولا كلهم أي تقاقيكم من ألات نتصاريكم يكون ما تخون ها حقا قدي أنا ساري قدي هبيا واي هلم لبي أنت حق خي نساري هبيا نبلغ ونبلع مساعدة حن